اكيد اجواء مشحونه، لكن هذا الشحن نريد يكون للحماس، للاخوه. راح نبدي اليوم بطوله نهائي بطوله البابا فرانسيس الثالثه، اللي على مدى 3 سنوات نسويها، واللي تجمع الكل تحت سقف واحد. هاي البطولة تجمع ما تفرق. هاي البطولة هي للونسه، حتى نتعرف على بعضنا اكثر. فكلكم ابطال، كل المشاركين ابطال. اليوم نتمنى الموفقيه لفريق مار يوسف ولفريق الكاريتاس. نتمنى يكون نهائي مليان من الروح الرياضيه، والاقوى هو اللي راح يفوز اكيد بالبطوله. هسه نرحب بالفريقين يفوتون للملعب شايلين كاس البطوله. تصفيق حار. لسماع النشيد الوطني العراقي بتأمل واحترام ووقار. أكيد قبل ما نبدي، راح يجونا ضيوف بعد شوية همين يشاركون ويانا، كلهم حكام وكلهم شخصيات، إلى جانب الآباء الكهنة وسيادة المطران مار باسيليوس كلدو. أتمنى لكم الموفقية، أتمنى أن هذا النهائي، هالمباراة تكون أجمل مباراة بالبطولة، واللاعبين يجاوبون بالملعب. أتمنى الموفقية لكم. نسمع كلمة من سيادة المطران. راح نبدي مباشرة النهائي. الحكام راح يعطوكم التعليمات، والباقي يكون عليكم داخل الملعب بالموافقة. بس اللاعبين يبقون بالملعب رجاء، بس اللاعبين. وطالب الماجستير، واكيد فخر لنا انه للمرة الثانية لينالها الجائزه. نطلب من الدكتور وسام ان يقدم الجائزه. تصفيق الفادي. لاعب مروان. نطلب ايضا من الاستاذ احمد الماجد ان يقدم جائزة افضل لاعب بالبطولة، اللي بصراحة يعني الكل يشهد انه ايضا مروان لاعب فريق الكاريتاس افضل لاعب بالبطولة. اكيد ما ننسى جهود كنيسة مار جورجيس، ابونا بسمان الموقر. شكر كبير من لجنة الشبيبة الكاثوليكية، اكيد الاسم سيدنا باسل، لكنيسة مار جورجيس على استضافتها للبطولة على مدى 3 سنوات. يقدم الجائزة الاستاذ والحكم حسين سمو. تفضل ابونا بسمان. حلوة يا مار جرجيس، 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 مار جرجيس. نطلب من سيادة المطران مار باسيليوس يلدو أن يكرم اللجنة اللي كانوا حاضرين ويانا بالبطولة. نبدي بالحكم فادي صائد أبو يوسف اللي كان مبدع بالبطولة واللي من صدق كان داعم معنويا ومن كل النواحي، اللي هو ايضا طالب بالتربية الرياضية وهو فخر لنا انه حكم بالبطولة. نشكرك استاذ فادي على صبرك، على رحابه صدرك، على محبتك للكنيسة. حلوة يا كابتن فادي. راح نرجع ونطلب من الدكتور وسام ان يقدم ايضا جائزة للحكم الموقر والكبير، واللي هو يعني من صدق اب لنا كلنا، احتضنا مثل اب منذ بداية البطولة لحد هسه. الف مبروك الحكم عماد دكتور. تصفيق حار العماد دكتور. حلوة حكام. نطلب من الأكاديمي عبد الكريم غازي أن يقدم جائزة المصمم والمبدع والخرافي بكل البطولات اللي تصير في بغداد، ليث عامر. ألف مبروك ليث عامر. يا بطل ليث. نطلب من الأستاذ أحمد الماجد أن يقدم أيضا جائزة تقديرية للسيد فادي حازم مصور البطولة. شكر كبير لجهودكم فادي، ليث، وكل اللجنة اللي كانت ويانا. نطلب من الأستاذ والحكم حسين سمو أن يقدم أيضا جائزة تقديرية للسيد عيسى رائد اللي كان مسجل النتائج بالبطولة. عيسى والعيسى. فريق مارتوما فادي حازم افضل حارس بالبطولة واقل حارس دخلت فيه اهداف، وخلقا واخلاقا فادي. الف مبروك لفادي. نطلب من سيادة المطران ان يوزع. تصفيق حار فريق مار يوسف. نطلب من الاستاذ الاكاديمي عبد الكريم فازي ان يكمل ايضا توزيع الميداليات للاعبين الاعزاء. شكرا دكتور وسام. تصفيق حار وتشجيع الماريوس الشباب. عن الجوائز مالت البطولة كلها معتمدة من قبل الاتحاد العراقي لكرة القدم، يعني الجوائز هي جوائز من الاتحاد العراقي لكرة القدم. نطلب من الاستاذ والحكم حسين سموم ان يكمل البطولة لسيادة الأقران باسل يعقوب. مبروك فريق الكارثة. دكتور كلكم ابطال، كل الفرق 16 المشاركة بالبطولة كلكم ابطال. الف مبروك مرة ثانية لكل اللي ساهم. غزيلا خزيانا مخبة نهاية أي بطولة بابا فرانسيس استطلاع بين أمرة مار يوسف بين كاريتاس وغزيلا ماني قرملة بريخة كاريتاس تري خا المار يوسف. هدخل تجمعات رابع السوداني شباب سوراي بين أمرانا منافسات، أكيد يطخ منافساتي هاوي بيه خت شد أعصاب ورابع مديانة، بس هدف دي خالة مغزية خبة خا أخينا برطالتا مني هويا، وأهم شيء ماني أوتي قارم أوتي خسيرة يتم بطولات خينة خيلت آلها بقارم.